السلام علیکم، ویلکم ٹو نیو ولاگ۔ شاپنگ کرنی ہے تھوڑی بہت، تکنے آں کیا کوئی خریدنے آں۔ تے جیڑا کوئی خریدیا، تساں چیک کراں گے کیا کیا گھننے آں۔ صبح صبح آئے آں، باقی تکو ٹریفک، گڈی وی اتھاں مین روڈا تے کھلائی ہے۔ مڈ ریپیئرنگ سینٹر، اے تاں ریپیئرنگ آلا ہے جی۔ پہلی پہلی لاؤ اندر۔ ہیلمٹ لگے تے ہن کوئی پسند کرنے آں، چیک کرو، فیر ہی پتہ لگسی۔ ہیلمٹ اساں چیک کیتے نے، کوئی اساں کی سمجھ نہیں لگی۔ ریٹ بھی کافی ہائی سن، اس وجہ تو اساں کونی ہندا۔ اتنی کوالٹی لے جڑے کون سی یا بہت جڑا انہاں کول پریمیم دسنے سی، بڑے بڑے مہنگے۔ یا دکان اک کھلی ہے اس ٹائم، صبح صبح نا ٹائم ہے، تاں واسطے ہور بھائی ری تھوڑا کر رہے سی اس طرح، لیکن اگر جلنے کو مارکیٹ وزٹ کرنے آں نا۔ اساں آ گئے جی ورکشاپ والے ایریا چ، جتھے گڈیاں شڈیاں ٹھیک کرنے۔ گڈیاں والی ساری مارکیٹ ہن مکی پتہ نہیں۔ کون چیزاں؟ زیادہ تقریباً بند ہی دکاناں، چند دکاناں کھلیاں۔ رائٹ کرو سیدھا۔ رائٹ؟ رائٹ۔ رائٹ، رائٹ، رائٹ۔ گڈی لگ جاسی۔ جدھروں آلٹو آ رہی ہے، پھر ادھر جانا سیدھا سٹریٹ۔ کدھر؟ وہ سامنے۔ اگر میپ نہ ہونا تو پھر؟ پھر بہت مشکل گل سی اتھا پجنا۔ پھر بندہ ظاہری گل ہے پچھنا پچھنا ہوئے، پھر زیادہ ٹائم لگ جانا ہے۔ نہیں، جا نان فیس آ، تساں کوئی مسئلہ نہیں۔ اچھا۔ راہ پتہ ہی سی تھوڑا مچ۔ ادھر کدھر کوئی پارکنگ لوڑو۔ تے ادھروں اساں پھر ادھر جانا ہے، اندر گلی چ۔ کیڑی گلی چ؟ ایتھے ہی بس کدھر پارکنگ لوڑو۔ ادھر ہی آ گیا، پج آئے ہاں۔ ہائے ہائے ہائے، فوڈ سٹریٹ، علی صاحب۔ فوڈ صبح صبح ناشتہ عوام کر رہی ہے، اساں تے کر ہندا ناشتہ۔ تساں کتھا ناشتہ کیتا؟ ناشتہ کیتا سی جی صبح۔ آ جو جی، ویلکم ٹو لنڈا بازار۔ ویلکم ٹو لنڈا بازار۔ لنڈا بازار، آئے جی آپ، ویلکم۔ کیا سیل کر رہے ہو؟ چیک کریے خان صاحب۔ چلو جی۔ خان صاحب، کیا حال ہے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو جی؟ صحت ٹھیک ہے؟ خان صاحب کے پاس ہم نے دیکھا ہے دا نارتھ فیس والا۔ جی۔ دا نارتھ فیس، وہ سامنے چیک کرو۔ یہی ہے۔ لیکن یہ نکا بیگ ہے نا، یہ 40 لیٹر ہے۔ 40 لیٹر، تساں کتنے لیٹر والا چاہینا؟ اساں چاہینا کوئی 60، 65 لیٹر والا ہے۔ اس تو بڑا ہونا چاہینا۔ ہاں، یہ اس تو بڑا ہونا۔ 80 لیٹر ہے۔ 80 لیٹر بھی۔ ہن 150 تو نہ پجے۔ نہیں، نہیں، 70 لیٹر، 65، 70 ٹھیک۔ جیڑا بیگ اساں یوز کرنے آں، او سیم ہی ہے، جو اساں چاہیے امپورٹڈ اچھا جا، تے او مل جائے تے پھر خرید لیساں، ویسے کوئی نہیں۔ تکنے آں جی، کیا بننا۔ حفیظ صاحب نی تے ایویں ریٹ شیٹ خالی چسکے لانے۔ حفیظ صاحب، کوالٹی لوکل ہی سی۔ کوالٹی بھی صحیح۔ ہاں، تے پھر یہ وہی کوالٹی ہے جیڑی اساں پہلاں یوز کرے، بس نہ ہور سی۔ گڈی دا ببن او سامنے انہاں دسیا، او جتھے سرکاری گڈی نہیں کھلوتی، جی۔ پولیس والی، ہاں۔ اس دے نال گلی اندر مارکیٹ ہے ساری۔ چلو بہو۔ ادھر سکیٹنگ والے شوز بھی پے نے سامنے، سکیٹنگ والے۔ تساں ایک جوڑا لے دینا۔ جی۔ ہاں۔ تک سکنے جی، صبح صبح دکان کھل گئیاں۔ اے دیکھو جی، زبردست۔ چلو، کھلیاں پیاں، چیک کرنے ہاں۔ اے تک ورائٹی لگی ہے۔ صبح آنے نے فائدہ ہے کہ اتنا رش کونی، اساں نا کم جلدی ہو جاسی۔ ایزی۔ پھر تاں برفے نے آئی کھڑنے چاہیے، لمے لمے بوٹ نے۔ اے تاں ٹھیک ہے۔ او جڑا سب تو لمبا بوٹ ہے، او کھڑنا ہے۔ کیڑا؟ اے جڑا سامنے سی۔ اے کھڑنے چاہیے جی لا۔ بالکل۔ پر اے ہے عورتاں نے، لیڈیز۔ چلو۔ اے نہیں ٹھیک ہے، تھلے کیل لگے۔ یہ جی ہونا ہے۔ کھل کے بولو، کیا جھک جھک کے بول رہے ہیں؟ لنڈے دا آئے ہیں تو جھک کے کیا بول رہے ہیں؟ نہ، کوئی نہیں، اساں ایسا ویسا کوئی مسئلہ نہیں۔ ہاں۔ لیکن اساں صبح صبح ٹائم میں صفائی کر رہے نے بھائی دی، اس تو بعد پھر تکنے آں۔ خاندانی پیس چاہیے۔ خاندانی ملے گا ادھر۔ طوطا، اصلی نسلی خاندانی۔ طوطا اینڈ مینا۔ چلو بلبل جی۔ دا بچہ کھڑنا ہے۔ انہاں کھولی ہے تے صبح صبح صفائی کرنے پہ اتھاں پہلے پجے آں۔ باقی یہ بلڈنگ کوئی پرانی نظر آ رہی ہے۔ پرانیاں بلڈنگاں۔ پرانیاں ہی۔ بالکل۔ حفیظ صاحب چیک کر رہے ہیں جی۔ ہن تک رہے نے جی۔ سائز نہیں برابر آنا تھا۔ نہیں، سائز تو آ جانا ہے۔ 7 نمبر سائز ہے۔ تھوڑی چھالاں مار ٹھیک ہو جاتی۔ ویسے ٹور ہے اتھے بوٹے نی۔ اے 10 سال نہیں پھٹنا ہے۔ میرا اتنی بھی نہیں آندا۔ صحیح گارنٹی میں دینا پیا۔ کوئی پسند بھی نہیں اتنا آیا، کیونکہ پسند آوا پھر اگر لے ہی لواں۔ 2 گھنٹے دا پھرے اساں۔ تے ہن جلیے، کوئی کدھر پروگرام ہے؟ ہن پروگرام اے ہے کہ تکنے ہن مائک تاں صحیح کرائی ہے نا۔ نال اک کمیٹی چوک بازار ہے، ہاں۔ اتھے جلنے آں، اتھے جا کے چیک کرنے آں۔ ہن مشکل ہی ہے جی، ہن کوئی ہور کوئی سسٹم کرنے آں۔ راجہ بازار انٹر ہوئے آں تے ہن لوڑنے آں دکان کراچی کیمرہ سینٹر۔ لوکیشن لائی ہے، امید یہ ہے کہ کم ساڈا ہو جاسی۔ اک کم تے کوئی نہیں ہویا اج۔ کیڑا؟ اوہی جڑا کرنا سا میں۔ لوڈینزا؟ لوڈینزا نہیں سی لینا سا، فریش پیس سی امپورٹڈ، لیکن کوئی نہیں، جڑا سائز نہیں برابر آئے۔ ہن ادھر ہی کوئی کم ہوئی جائے ادھروں۔ یہ پھر تو جو لے آؤ گے۔ کیا کرنا ہے اساں؟ اتھوں کوئی چیز ہی نہیں تھی یار، مشین ہی کنی دکھنا۔ جب بازار آ گیا جی، ہن اتھوں ہائٹ صحیح کرانا ہے۔ دکان لوڑنا ہے، ہتھ ہے کدھر ہے، کراچی کیمرہ سینٹر۔ تھوڑا جہا اگے ہوسی۔ بڑی دھپ ہے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ ڈر لگنا ہے، کیونکہ فون ہی کھو کھڑنے۔ ولاگنگ جڑیاں بڑی تک سن کے اتھے کرنی پینی ہے۔ اے کراچی کیمرہ سینٹر ہے۔ اتھوں کرانے آں جی مائک چیک اپنا، اے تے گو پرو لگے آ، 3D ایکشن۔ چارج نہیں ہو رہا۔ چارج نہیں ہو رہا۔ اک صحیح چلنا ہے، دوسرا کون چلنا۔ گڈی تو کڈ کے لا۔ گڈی چ گرم ہے۔ اس کی کوئی چیک کرو۔ کب لے کے گئے تھے؟ مائک بھی اساں کوئی نہیں ٹھیک ہویا۔ آج سارے کم صحیح ہو رہے۔ سارے خراب ہونے پے۔ پلین صاف کرنے کو مشین چیک کرنے آں۔ اس نے گل بننی ہے، گڈی تے گھر تو ہو گیا صاف کریا کراں، ہور تو کم ہونا کوئی نہیں۔ اے سامنے پئی آ۔ اے ہٹاچی۔ اے دکان ہے، ہاں، پلیٹاں والی۔ چلو، یہ تو چیک کرنے۔ مائکرو چیک کر رہے ہیں جی۔ ہاں، وارنٹی ہے اس؟ جی، گارنٹی۔ کتنی؟ 2 سال ہوتا ہے۔ 2 سال گارنٹی۔ یہ نہیں خراب ہونا۔ 20 سال بھی نہیں خراب ہوتا۔ ہاں، تو 20 سال بھی۔ ہاں، ٹھیک ہے نا۔ ہاں۔ بہترین ہے سر۔ کھولو۔ یہ گارنٹی کارڈ ہے، بیچ میں وہ گرل شرل ہے۔ یہ چھوٹا نہیں، تو بڑا نہیں ہونا چاہیے؟ ہاں، اس سے بڑا بھی ہے۔ وہ کوئی ادھر ہے؟ بڑا 25,000 روپے کا سر۔ وہ کدھر ہے؟ جب اس میں چاول ڈالتے ہیں، وہ نیچے گر جاتے ہیں۔ نہیں، نہیں، نہیں گرے گا سر۔ اور یہ مزے کا بات یہ کہ یہ سیکنڈوں میں گرم کرتے ہیں۔ وہ بڑا، وہ بھی کر دیتا ہے۔ ہاں، بڑا بھی کر دیتے ہیں، کیوں؟ ہاں جی، کر دیتا ہے۔ بالکل۔ یہ فیس ہے، ٹھیک۔ یہ کافی سائز ہے یار۔ یہ نا می سائز نکا رکھنا ہے۔ یار ٹھیک ہے، اتنا کیا اساں کہنا کوڈی کھڈانی ہے۔ کہنا۔ یہ سیکنڈوں میں چیز کو گرم کرتے ہیں یار، ایک دفعہ کی جگہ دو دفعہ گرم کرو یار۔ ویڈیو چنگی آ رہی ہے۔ نارتھ فیس نے۔ تساں نے بعد۔ فائنلی 2-3 گھنٹے بعد کامیابی ہو گئی ہے جی۔ آساں اپنا حساب لا۔ 8500۔ سیل لگ گئی ہے نا۔ اگر کسے لینا ہے تو دکان نا ایڈریس دے دیو۔ رونقاں چیک کرو جی، راجہ بازار نیاں۔ چیزاں شیزاں وک رہیاں۔ ہاں بھائی، لیڈیز جوڑے آ جائے، لان، کاٹن، ویلوٹ، مرینے، کھدر، وول آ جاؤ بھائی۔ 1500 کے دو جوڑے بھی ہیں۔ 1500 میں دو جوڑے؟ ویلوٹ بھی ہے، مرینا بھی ہے، کھدر بھی ہے، وول بھی ہے، سوتی فینسی بھی ہے۔ فینسی لے لو 1500-1500 میں۔ اچھا۔ بازار چیک کرو جی، میرے پہن دا کچھ بھی نہیں، بندہ اتھا اتنے بزی ہیں، کوئی حساب نہیں۔ اچھا کرو، زور۔ ہزار، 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 ہزار۔ سستیاں چیزاں نہیں لگیاں۔ وہ تو کوئی سیل لگی ہے پار، ہزار، ہزار نہ توڑ۔ پر رنگ خراب ہو جانا، پتہ ہے کیا؟ بالکل۔ جے سستا ہے تو کپڑا سا خراب ہو جاتا، یقیناً یہ گل ہے، اس طرح ہی ہے۔ اے تو کچھ روڈے پر رکھے نے کپڑے شپڑے۔ 400۔ 200-200 نے، 100-100 نے لبھن گیا گیا۔ ادھر پہلے اساں پھر گئے ہاں جی، تین چار دفعہ اگے آئے ہیں ادھر۔ اے شال ہن سردیاں آلے، کسے چاہے نا تاں باہر چھڑو۔ لیٹ باسو تاں پھر جنہیں ویڈیو پتہ نہیں کدوں لگسی۔ کچھ نہ کوئی تاں کھڑنا ہی ہے نا۔ جے نہ کھڑا چلو، وزٹ کر پھر دور جلساں۔ اے تاں کوئی رونقاں لگیاں۔ 550، 600، 550۔ تاں کون؟ پیزا ٹروزر چیک کر رہے سو نا؟ اے سیم سی نا؟ اے ٹروزر سی نا؟ ہاں، اس طرح نہیں، لیکن لینی نہیں۔ ٹراؤزر کیا کرنا اساں؟ تو پھر کیا کر رہے سو؟ ویسے کوئی مقصد نہیں۔ تساں کیا دل نہ تروڑا۔ اے جوڑا سوہنا نا۔ کتنے نا؟ 1500، 1500۔ 1500 نا اک۔ کیڑا؟ کاٹن؟ سٹون لیلن۔ گرمی، سردی؟ سردی، سردی۔ ہاں، چلو۔ باقی تک ورائٹی لگی ہے اتھا کافی۔ ادھر آ گیا کیا کرے، دال سلونیاں، لوڑی پوڑا۔ سردیاں نی سوغات، گرمیاں اے چیزاں نہیں ہونیاں۔ اے چھلی آ گئی۔ ادھر کھجور، انجیر، اے تکو جی، اے چیزاں اگے سردی دے موسم چلن گیاں یقیناً۔